ودے جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ اڄ پیاری تے برکت آلی رات ہے، شب برات دی رات۔ شب برات دی رات تہاکوں مبارک ہووے، لیکن شب برات دی رات دے حوالے دے نال ہک ڳالھ تہاکوں میں عرض کرینداں، امید ہے تساں ایکوں پسند کریسو۔ او ڳالھ اے ہے جو مسلمان عبادت کریندن، شیطان آہدے عبادت نہ کرو، ٹھاکے وڄاؤ، کھیݙ کود کرو تے رات ساری ایویں ضائع کر ݙیو۔ اے عبادت دی رات ہے، اینکوں ٹھاکیں دے وچ تے بھاہیں ٻالݨ دے وچ تے شور شرابے دے وچ ضائع نہ کرو۔ اڄ دی ڳالھ تہاکوں میں ایہو تاں نہیں عرض کر سڳداں۔ ہیں رات دے وچ تہاکوں میں ایں ݙساں جو قرآن پاک دی آیت ہے، "صلوا علیہ وسلموا تسلیما"۔ او ہیں رات دے وچ نازل تھئی ہے ایہا سورت، ایہا آیت۔ ہیں رات جتنا تھی سڳے درود پاک پڑھو۔ آخرت نزدیک ہے، قبر اندھاری ہے، صرف عمل پکڑسن، ٻیا کشا نہیں پکڑدی۔ نہ اتھاں کر پیسہ کمیندے، نہ سونہہ کمیندی ہے، نہ سفارش کمیندی ہے، صرف عمل پکڑدن۔ ہیں واسطے کوشش کرو جو نیک عمل کر تے ہیں رات کوں اپݨے واسطے آخرت دی نجات دا ذریعہ بݨا گھنو۔ زندگی کیا ہے؟ کشا کائنی، بس ہک میٹر آلی کار ہے، بس ٹردی پئی ہے، میٹر مکدا پئے۔